आप देख रहे हैं मुल्क का सबसे ज़्यादा देखा जाने वाला न्यूज़ चैनल सच्चाई न्यूज़। नारे तकबीर, नारे तकबीर, जमीयत उलमा इस्लाम, जमीयत तलबा इस्लाम ख़त्म करेगी हर बुराई। ناظرين جمعيت طلبه اسلام شڪارپور پاران هڪ تربيتي ڪنوينشن ٿي گذريو جنهن ۾ مقامي، صوبائي ۽ ضلعي اڳواڻن شرڪت ڪئي آهي. وڌيڪ تفصيل وٺون ٿا سچائي نيوز جي نمائندي عبدالغني ڀيو کان. جي عبدالغني ڀيو ڇا تفصيلات آهن ڳوٺ جي اندر هر نوجوان تائين جي ٽي آء جو پيغام پهچائي. نيشنل اسيمبلي جي اندر قومي اسيمبلي جي اندر گونجندو رهيو. مان ان شخصيت کي دعوت خطاب ڏيڻ چاهيان ٿو پيو. جمعيت علماء اسلام پاڪستان جا مرڪزي سالار الحاج انجنيئر عبدالرزاق عابد لاکو. جمعيت علماء اسلام ضلع شڪارپور جو تربيتي ڪنوينشن جي ٽي آء ضلع شڪارپور جي صدر Masroor Ahmed Phulpoto, J T I ضلع شڪارپور جي جنرل سيڪريٽري حافظ سجاد احمد سوندڙو، جي ٽي آء ضلع شڪارپور جي پريس ترجمان حافظ عزير احمد مهر، جي ٽي آء ضلع شڪارپور جي نائب صدر انعام الله حيدري جنهن جي زير نگراني ۾ ٿي چڪو. جنهن جا مهمان خاص جمعيت علماء اسلام پاڪستان جا مرڪزي سالار الحاج انجنيئر مولانا عبدالرزاق عابد لاکو، جمعيت علماء اسلام صوبه سنڌ جو صدر مولانا نعيم الله لغاري ۽ مولانا حماد الله لغاري. جڏهن ته مهمان خاص الحاج انجنيئر عبدالرزاق عابد لاکو جمعيت علماء اسلام ضلع شڪارپور جي نوجوانن کي سرٽيفڪيٽ پڻ ڏنا. ان کان بعد صوبائي صدر جي ٽي آء مولانا نعيم الله لغاري جي ٽي آء شڪارپور جي ڪارڪنن کي خطاب ڪندي چيو ته فيس بڪ يا واٽس اپ تي اسٽيٽس لکڻ سان ڪجهه به نه ٿيندو، عملي ڪم ڪيو، ڇو ته جمعيت علماء اسلام جو مقصد ظالم سان مهاڏو اٽڪائڻ، مظلوم جي مدد ڪرڻ، چاهي هو ڪهڙي به فرقي سان واسطو هجي، ڪهڙي به مذهب سان واسطو هجي، انسان جي ناتي هن جو جائز مسئلو ٻڌي ان جي مدد ڪرڻ. خير ناظرين مزيد خبرين اور اپڊيٽس کے لئي ديکهتي رهيي سچائي نيوز آپ هماري خبرين ڪسي به وقت يوٽيوب ٽوئٽر اور فيس بڪ پيج پر سچائي نيوز اسپيل هي SACHAI space NEWS. لکهني ڪي بعد سرچ ڪر ڪي ديک سڪتي هين.